تو بال کو چیز بھی شر نہ کرے نیارے، یہ طریقہ ہے یار۔ تو یار منا ہما جاگہ راہ داتا، ما ہمودا جو تو بدے۔ ارے تو من ترا کجی گلی آ راتا، تو کجا شتگے تو اللہ ولی۔ تو منا کو آ جاگہ برو اگر ما ہمودا کہ ارے بل یار، تو بل بچودی کنے کلی، تو زانے نشا کنک زانے، بچودی زانے، گرگا شرے جاگہ نروے۔ سجے روچ مورے گرک ئے تو وبال کجے گے۔ قسمیں تو میں نی موڈ خراب کونا۔ تو یار مردم کشی بل یار۔ واسطہ کشی یار۔ بل یار، مکس کائیں کے کولنج کتا مردم واللہ۔ تو یار من خبر مدے آئندہ برو وت گیر یک تو شیا بنین جلدی بنین شیا۔ وت موڑے گچلے میں بارے نہ سوچے۔ نی برو اودے شری چیزے گر بیار۔ تو وت برو یار، ما نہ رواں۔ تو برو، ما رواں، ما دگہ ہبرے بھی نہ، تو وت برو، برو۔ ہاں، ما رواں گڑا۔ آئیے کرا بلے برو، ہاں، آ گلی والا نے ہمودا۔ سجے روچ واب گرک ایر۔ تو برو ہما گلیا، آ گلیا برو، اودے چیزے گر بیار۔ استاد منا وا پیسہ گون نے یار۔ اے منی کرا بھی نے نا پیسہ بیتے ما تئی نا ننشتگے تا قسمے تو یار۔ میرے وڑا پنڈے چیزے کنو تی کاتے یا پورا کرے۔ کئی لوگا روے نی کہے مارا پیسہ داں۔ کسے نہ کسے اللہ والے داں برے پادا برے۔ برے وڑا یار۔ نند گرک بے نند یار۔ داں گیٹا ٹوک۔ مچی برو جان شو تو بوئے جو دی۔ مدی شپا سب جان ششتا۔ آئے تو مائے بے بے نشتا۔ ذرا داد استے تو بولے یار۔ پادے برو دی کارا کنے۔ پادے اڑے۔ پادے، پادے۔ پادے، پادے۔ پادے برو اڑے۔ پادے۔ پادے اڑے۔ پادے اڑے۔ چلو۔ چلو، چلو۔ چلو۔ 1000 روپیہ کم ہو تو۔ چلو اڑے۔ ارے بل تو برے تو بھی جاہلے نشئی ہے نا۔ ہاں یار، تو برے گلی ہے، ٹرائی ہے، بکن دار پچگر۔ آئیا نہ دے، اے چودا۔ تو کوکی ہے برے۔ برے، برے۔ ما باز غلط کو، منا چش کنگ نہ لوٹگیا۔ اے دوئیں بچک ینگ بچک اتاں، نوجوان اتاں، اور پدا مئے وتی قومیگ اتاں۔ اے کسانیں عمر ءَ نشہ ءِ توکا کپتگاں، وتارا برباد ءَ کتا۔ ما اشانا بے عزت کو، گلینت وتی لوگ ءِ دپ ءَ چے۔ باز غلط کو، منا چش کنگ نہ لوٹگیا۔ نی ما رواں اشاں پٹاں اور کوشش کناں اشانا اے نشہ ءِ توکا چہ کشاں۔ بیا، بیا۔ نگو برواں کا، نگو برواں۔ جی لالا یار، دہیے تو ہاں، مارکیٹ جاگے رو۔ ارے دار، ارے برو کار دے۔ ارے شر نہیں دے۔ بلائے بڈے شمارا گونے شما نشہ واسطہ۔ ارے بڈ نی کارے نہیں۔ بیچاری کپگے بیچاری۔ کپگے گڑا شما وتی حالت وت خراب۔ 10 روپیہ تو رکا پنچایت۔ برو، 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 تا شما میں لوگ بالٹی بھی دزی کو تگا، برو تا۔ برو، برو۔ پنچی دے، پنچی۔ ارے نہیں، ارے پنچی نہ ورگے کپگے پنچی دے۔ داتا یار، تو شیمپو داتا جان۔ گپل بکن تو۔ وعلیکم السلام عبداللہ، چے حال ہے؟ ٹیٹے برابر ہے، مزہ ہے تو کیا؟ ٹھیک ٹھاک ہے، سنن بارے؟ خیر وش، مزہ ہے تو کیا؟ یار عبداللہ، من ترا ہمیں وجہ لوٹیں۔ انی کمو دیر ساریا دو موالی اتکگا۔ اچھا۔ منی گیٹے دیما۔ ما وا خیر باز غلط کو مشانا گلیں۔ منی بائے دینے کہ ما کوئی لوٹی۔ ارے انا عبداللہ، میں وتی قوم ہے گا، میں وتی نوجوان ہاں۔ صحیح ہے؟ اچھا۔ نی ما کوشش ہمے کناں کہ جستے یار اشانا بیا سدھارنگ ءِ کوشش کنے، اشانا جستے شر راہ ءَ نشہ ءَ ینگ بچکاں کسانے نہ کر، من وا غلط کو۔ صحیح ہے، منا چش کنگ نہ لوٹے گیا۔ صحیح۔ بلے آ ٹائما من بھی جذبات ءِ توکا اتاں، منی لوگ ءِ دیما اتکاں۔ صحیح ہے، ما گلینتا اشانا۔ ہاں۔ تو گڑا روے؟ صحیح، روے نا، گڑا پٹے ہمے کنے۔ بس گڑا برے شرے شاں پٹے شاں گرے، پہلا شاں نصیحتے کنے، صحیح۔ آئی چے بعد گڑا چارے چے کنا چے نہ کنا۔ صحیح ہے نا؟ برے گڑا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، ابا، بدے حالاں۔ ہاں، ٹین برابر۔ وشے، چی کنگا شما دا؟ ہاں، استاد، تو پورا بھی چیا وتارا برباد کتا یار؟ ہاں، اشیا پٹینتا یار، یار، بل مچی مال وشے یار، تا تو میں موڑا کرا۔ بل ما شمے بارے، استاد ایشا شمے بارے ما بڑا غور فکر کتا، ما بڑا سوچتا۔ شما وتی عمر ءَ بچارے، شما وتی کاراں بچارے یار۔ مارا ہمشیا پٹینتا جاگہ۔ شما اے بگوشے شریں جبے شما کنگا یہ۔ انا نا۔ شمارا عزت آ۔ انا۔ شمارا کسے بھی لوگے تپا کلی۔ انا۔ اور چیا شما وتارا برباد کنگا ہے؟ چیا شما وتی مات، پت، گوار، برات، درو بزگ کتگاں؟ خدایا مننے یار، مکن اے چیزا۔ اچھا، ما لوگا وپتگے تا نا، یا تو روچی یار دوشی۔ آ گوشی، آ گوشی۔ آ گوشی، اے گوشی، گڈا گپ تو گڈا گپ ہے۔ تئی وتی دلا چہ تو پٹے ہو۔ تئی وتی دل گوشی تو گڑا اے چیزا کنے۔ منی براتی ءَ زیرے اے چیزا مکنے تا یار۔ یار زنا تو میں مستر تا مارا تا بجگا بلو من موڑے یار۔ انی طرح بلے طرح اچھے لگے، انی تو موڑے۔ تو بلے منی گپانی سرا کمو سوچ، کمو غور کر بتا۔ گڑا ترا اندازہ بی کہ تو سمجھ، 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 سمجھ۔ پنجارہ والا بنے تو یہ پورا۔ شما بلوچ ہے، شما میں قوم ہے، نوجوان ہے، شما باید ہے نسل دیما بہ بڑے۔ شما وتی حرکت یل دے۔ کشے شما لور پورا نہ پاتے۔ پادا اڑے، انگا تو حالا بچا۔ واہ بے، بہت نشہ تو۔ پادا، پادا۔ اے براتا صحیح گو، نشہ مشہ یل دیں، جو استے نا، نماز ہے تو کا پترے ایمان آ۔ کار بھی صحیح ہے نا، صحیح ہے، میں ترا سمجھتا بولے تو نہ من نے صحیح سے یار۔ ملک ءَ نی کمو پیسر ما پنڈگ ءَ شتے مارا کس نہ دات ءَ پیسہ نہ دیاں نہ کار کنے پیسہ ملی۔ کار مار کنے برات متی ہبر کے بس۔ آنڈا ترا مگندے بھی تمہارا لالا تمہارا کارا لگے۔ وقت ماترا مگندا نشہ مشہ جو کا ماترا بندن دی جنین نے۔ تمہارا وتی کمپنی لگن گڑا۔ بالکل مارا کارا لگے۔ پادا، پادا اڑے۔ نی پادا۔ کار مارے بکن چیئے۔ پادا، پادا۔ السلام علیکم گلیں چاروکاں، جیسے کہ مرچی میں مووی بنینے کے مقصد ایش ات کہ موالیانی سرا ما مووی بنین، منی برات بابا جان موالی بنے، صحیح ہے۔ تو اشی دگہ میسج صرف ہمیشہ شمے واسطہ کہ خاص کر ما ہما نوجوان براتانا اے نصیحت دیگ لوٹاں، اے میسج دیگ لوٹاں کہ برائے مہربانی وتی نشے یل بدیتاں، اے نشہ اے بیکار اے باز۔ شما دیست حال کہ نہ میتگ ءَ تو کسے دوست کاں، نہ اے جو استے سماج ءَ تو کوئی عزت استے، نہ کوئی احترام استے، کسی دیما عزت نہ کا، گونڈو چکے بھی آئی عزت نہ کنتے۔ تو برائے مہربانی تمہارا دستبندی اے، نشے یل دیتا، شریں چیزے نہیں۔ صحیح ہے، وتی سماج ءَ تو عزت بنے نے، کار بکنے، محنت بکنے، مزدوری بکنے، انشاءاللہ آئی تو اللہ تعالیٰ بھی شمارا چی خوش بی۔ باقی دیما منی برات۔ السلام علیکم گلیں چاروکاں، من شمئے کستر انت۔ امید کناں کہ شما جوڑ وش بئے۔ جیسے کہ ریاض بھائی ءَ گو کہ آج کل نوجوان زیادہ تر نشہ منشیات اے چیز ءِ توکا پترگے۔ منی بھی ہمے دستبندی کہ نشہ توکا مہ پترے۔ اور دومی ہبر ہمیش اے، جیسے کہ میں پہلا فرسٹ ایپیسوڈ بیتا بابا روالا، شما ماشاءاللہ باز سپورٹ کو، ما دل سلامتی آں شما منتوار آں۔ اور اے ویڈیو بھی انچو مارا سپورٹ بکنے، میں دل خوش بی اور چینل ءَ ضرور سبسکرائب کریں۔ مہربانی چینل ءَ subscribe, like. Okay, thank you. اور میں چینل ءَ ضرور، ضرور سبسکرائب بکنے تا، کمنٹس، لائک ضرور بکنے تا، شیئر ضرور بکنے تا، شمئے باز باز مہربانی بی۔ اوکے، انشاءاللہ نیکسٹ ویڈیو ملے۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔